بسم اللہ الرحمن الرحیم۔ غلام حیدر یتیم جتوئی عبدالرحمن خان جتوئی دے گھر 1898 دے وچ پیدا تھیا ہا۔ 1972 دے وچ 74 سال دی عمر دے وچ 25 اپریل کوں فوت تھیا ہا۔ انہیں دی کتاب 1967 کوں درِ یتیم سرائیکی اکیڈمی ملتان دے جنرل سیکرٹری اختر بلوچ چھاپی ہئی۔ ولا ݙوجھی دفعہ 2014 دے وچ جھوک پبلشر دے مالک ظہور دھریجے چھاپی ہے۔ چیڑی دا گھر تے یاری نہ لاوݨی تھئی انہیں دیاں مشہور نظماں ہن۔ اڄ میں تہاکوں انہیں دی ہک ٻی مشہور نظم رچھ دا سلام سݨوینداں۔ رچھ کنے مراد کیا ہے؟ بیوروکریٹ ہن یا مغرور دولت مند تاجر ہن یا وسیب دشمن آکڑ باز سیاست دان ہن۔ نظم سݨو، چس چاؤ۔ شاعر کوں شوق گھن ڳیا رچھ دے سلام کیتے۔ حلیہ جناب رچھ دان ننگی پوشاک پاتی۔ ٻوتھی مثال کتے قدرے سفید چھاتی۔ صورت غلیظ رچھ دی شاعر سہی سنڄاتی۔ کوس سݨ تے خرخرایا پاتی وحوش جھاتی۔ ہک باندری میاں کی اپݨے انعام کیتے۔ شاعر کوں شوق گھن ڳیا رچھ دے سلام کیتے۔ آئی ہوئی عفونت بوئے خراب والی، مستی درندگانی نشے شراب والی۔ پھوٹے حضور جھڳ دے حالت عتاب والی، اکھ شوخ مرچ کالی غصے عذاب والی۔ تقدیر ونڄ پھسایا نزلے زکام کیتے، شاعر کوں شوق گھن ڳیا رچھ دے سلام کیتے۔ کنب کنب کلام کیتی، جھک جھک سلام کیتا، پاس ادب دی خاطر ہولیں کلام کیتا۔ بھر فیس باندراں کوں پیسہ حرام کیتا، رچھ بوز خرس کوہی غل غام غام کیتا۔ بندے دا ناں بے عام کوئی احترام کیتے، شاعر کوں شوق گھن ڳیا رچھ دے سلام کیتے۔ آہستہ پھر الایوم عرض حضور ݙیکھو، دیدار دی تمنا کجھ تاں ضرور ݙیکھو۔ ݙیکھو ضرور ݙیکھو، خواہ گھور گھور ݙیکھو، گھن آئے شوق ساکوں نزدیک دور ݙیکھو۔ چا استرا قلم دا پھیرا حجام کیتے، شاعر کوں شوق گھن ڳیا رچھ دے سلام کیتے۔ غرا کے طیش اندر کر کے دراز نلا، ٻونگیا حرام زادہ کر کے وحوش ہلا۔ دل دہل ڳیا جندڑی بچائی اللہ۔ پیروں پیزار ڈھہ ڳیا ہک پیر بوٹ کلہا۔ بھڄ بھڄ کے دم کشی تھئی ہوٹل قیام کیتے، شاعر کوں شوق گھن ڳیا رچھ تے سلام کیتے۔ رچھ نامراد سمجھے شان سلام کیا ہے، کہیں کوں حال آہدن سمجھے حرام کیا ہے۔ کیا بے شعور سمجھے ادبی مقام کیا ہے، رب رحیم کیا ہے یا رام رام کیا ہے۔ شاعر کہیں بلا ہے جئیں بے آرام کیتے، شاعر کوں شوق گھن ڳیا رچھ دے سلام کیتے۔ دلبر مولئی تہاکوں اپݨے وسیب دے شاعر، ادیب، نثر نگار، مرد، عورت سارے دا کلام سݨویندا رہ ویندے۔ اڄ تہاکوں مشہور زمانہ شاعر دا کلام سݨایا ڳئے، جیں کوں غلام حیدر یتیم آہدے ہن، جیرھے عطا مند کوثر جتوئی دا وی استاد ہا۔ ایندے استاد دا ناں نوروز جتوئی ہا۔ دلبر مولئی the channel subscribe کر گھنسو اور نال تاثرات لکھدے رہ ویسو۔ اگر کوئی مشورے ہن تاں او وی ݙیندے رہ ویسو، تاکہ اساں تہاݙی خدمت کریندے رہ ونڄوں۔ تہاݙا نیاز مند وسیب دا قلمکار دلبر مولئی۔